نوکتریں حال، کوئٹہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیما چہ جبری گمشدگی، ماورائے آمیدگس کوش ءِ ہلاپ زہرشانی وتی پنچمی مرحلہ ءَ سر بوتا۔ مروچی شاہوانی اسٹیڈیم ءَ مچی دارگ بوتا۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ مچی ءَ چہ تران کتگ، گوشتا، اے روایتی مچی نہ انت۔ اے تحریک سرجمی دنیا ءِ بلوچانی آواز انت۔ سرکار وتی پروپیگنڈا ٹول ءَ کارمرز کنگا انت تاکہ زالبولانی سروکی ءَ جوڑ بوتگیں اے راجی مچی ءَ بے سوب بکناں۔ اگاں اے مچی ءَ کسی ءَ ہم چیزے بوت، اشی ذمہ وار ریاست ءُ آئی قانونی ادارہ آں۔ نوکتریں حال، کوئٹہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیما چہ جبری گمشدگی، ماورائے آمیدگس کوش ءِ ہلاپ زہرشانی وتی پنچمی مرحلہ ءَ سر بوتا۔ مروچی شاہوانی اسٹیڈیم ءَ مچی دارگ بوتا۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ مچی ءَ چہ تران کتگ، گوشتا، اے روایتی مچی نہ انت۔ اے تحریک سرجمی دنیا ءِ بلوچانی آواز انت۔ سرکار وتی پروپیگنڈا ٹول ءَ کارمرز کنگا انت تاکہ زالبولانی سروکی ءَ جوڑ بوتگیں اے راجی مچی ءَ بے سوب بکناں۔ اگاں اے مچی ءَ کسی ءَ ہم چیزے بوت، اشی ذمہ وار ریاست ءُ آئی قانونی ادارہ آں۔